السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الأحوال وما هي الأخبار وكيف تقضي الأيام؟ أنا آتي بإتيان اللغة العربية. نحن نتعلمكم اللغة العربية ونتحدثكم لكي تتعلموا اللغة العربية. ايتوا وتعالوا. الأول نشرع من الفواكه والثمار المفردات ليشرع. الأول تفاح. ما معنى اللغة العربية تفاح؟ سمعنا ده بختوكي سيو. What's mean in the English language apple? क्या माना है उर्दू में सेब? रुम्मान अनार उर्दू में अनार, पुश्तो की अनार, उर्दू में अनार. In the English language pomegranate. Ambejun manju. Mango in the English language mango, उर्दू में आम, पुश्तो आम. عنب ما معنى in the Arabic اللفظ اللغة العربية عنب. سمعنا दा पुख्तो की अंगूर. ما معنى उर्दू में क्या माना है? अंगूर भी कहते हैं. In the English language, what's mean in the English language? Grapes. في اللغة العربية عنب. موز. ما معنى موز في اللغة العربية؟ بپختو كيلا. في اللغة العربية موز. In the English language banana. مشمش. هذا اللفظ اللغة العربية. في اللغة العربية يقال له مشمش. उर्दू में خوبانی. پختو की ورته خرمانه وي. In the English language apricot. في اللغة العربية مشمش. خوخ دراق اللغة العربية. ما معنى اللغة العربية خوخ؟ والثاني خوخ دراق كلاهما شيء واحد. خوخ آڑو، उर्दू में आड़ू, पुख्तो की ورته शलतालू वई. In the English language peach. دراق كلاهما شيء واحد. فقلت لهم إجاس كم مسرة. هذان اللفظان كلاهما شيء واحد. In the English language pear. उर्दू में कहते नाशपाती, पुख्तो की मरता नशपाते हुई. अरबी जुबान में في اللغة العربية إجاس كم مسرة. أناناس يقال له في اللغة العربية في البشتية. پختو की أناناس, उर्दू में أناناس. In the English language pineapple. في اللغة العربية أناناس. فراولة. في اللغة العربية. उर्दू में strawberry. इंग्लिश में strawberry. पुख्तो की मरतखलक strawberry वाई. बित्तीह أحمر तरबूजा. उर्दू में बित्तीह أحمر اللفظ اللغة العربية. في اللغة العربية يقال له बित्तीह أحمر, उर्दू में तरबूजा. In the English language watermelon. पुख्तो की ورته اندوانا وي. बित्तीह أصفر. هذا اللفظ في اللغة العربية يقال له كيف يمكنكم أن تتعلموا اللغة العربية؟ أن تستمعوا وتلزموا عليكم أن تستمعوا الدرس لأجلكم أن تتعلموا اللغة العربية في وقت قليل. बित्तीह أصفر. هذا اللفظ اللغة العربية. उर्दू में
गर्मा गर्मा कहते हैं। पुख्तो की वर्ता खरबूजा वही। cantaloupe in the English language cantaloupe. شمام شمام هذا اللفظ في اللغة العربية يقال في اللغة العربية اردو में खरबूजा, पुख्तो की वर्ता खटाकी हुई। In the English language melon melon. برقوق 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 هذا اللفظ اللغة العربية. يتأتى برقوق في اللغة العربية. يتجود هذا اللفظ برقوق في اللغة العربية. العرب يقول برقوق. ما معنى क्या माना है उर्दू में? आलू बुखारा आलू बुखारा, पुख्तो की वर्ता आलू चावई। What's mean in the English language? Plum plum. तीन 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 هذا اللفظ اللغة العربية اللغة العربية. उर्दू में इंजीर والتين والزيتون يأتي في القرآن يوجد في القرآن والتين والزيتون. فig in the English language fig in the English language. هذا يكفي لكم أن تتعلموا وتحفظوا فاحفظوا هذه المفردات فتعلموا وتتعلموا. أيكم يشتهي أن يتعلم اللغة العربية فعليكم أن يستمع دروسنا. جزاكم الله